Ez niha berî niha bi te re derketime ciwan el-mutenassir. O Ana mutenasirim. Daxo ke ez bes daxo ke malumat kem rast bikin ez na mutenasirim. Ez ji Efrînê me. Nasara ew li ew ê li İsraîl e novî mentiqokê novî herêmekê. Ente abir ila el-mesîhiye ya sadiqî ciwan. Oh bî min sadiqek jî. Kofira dike. Ente ente fi fi عندك في المسيحية صداقة لا يوجد لا يوجد زواج. Na na daxo ke daxo ke daxo ke. Te dibe Müslüman im, ez jî Mesîhî me. Fe te dibe innemel mu'minûne ixwe. Fe te tê î kofir dike birokî xwe. Fe te ayet kafirand û te nabo Müslüman e. Na min gote sadiqî min negote te exî. Sadiqî ê sadiqî exî em gî û wek hev te hat kofir kir hevalê xwe. La la fil insaniye nahnu asdiqa fil insaniye welakin fil lekum dînukum weliye dîn. No no te hat yekî kafir yekî necis te kir sadiqê xwe. Te نقول نعم مسلمانة. Ez gor gor mesîhiyet te dimeşim mesîhî cem te sadaqa heye. Nay nay te te gorî kitabê xwe min re ciyan dike. Te gorî kitabê xwe te ciyan dike. Te gorî kitabê xwe dipeyve. Fatena nama مسلمانة. Pirsiyarê te pirsiyarê te ya ciwan ya العابر إلى المسيحية تفضل. تفضل تفضل. Te bimre dike kudare. والله حسب أعمالي من يا الجنة يا النار. إيه طيب تتبيتش. تير الإيرانة. ايه ايه حسب اعمالي من وقت انسانك شريعة تاخذ مشينم وقوانين قرآن اخذ مشينم زي كم جنتي. انا كنت تنكو بمرة كده داره جانم اللي اورا. وقتي جو ازهرم ببما مسيحي بخدي ازي كم جهنمي. نو نو صار مسلمونتيت بمرة سادي سات تكار جناته سادي سات جهنم. خدي لله الحمد الحمد لله على نعمة الإسلام. چیه چیه با چی معنی سه شورنو تکار جهنم لاره نوف اوگر تکار جنات. انت تزاني انت تزاني تي كودري. نكو تفدي دكه تفدي دكه به زونم. تزاني تزاني كاش مر بيجا سر ديانة انت خويا. اي ما انا زونم تي خوش مراول ده اي ما نو ازونم داقو که داقو که خو زونم. داقو که ديني بمني تي اجري جهنمي والله اول اول گوری پرتوکه تای گوری پرتوکه ما ازوم که کدارم بس ته کوی خو اول ده تفدي دكه. يا زلمه كتابة حمو محرفة كاش من نشيد الانشاد بخوينا نشيد الانشاد. نوفي خونا نشيد الانشاءات اوكي تشاش تخوينه كردينات كردي تكاريش من نشيد الانشاد كردي بيجي تكاريش من بيجي ج برسيمن درافي ج برسيمن درافي سيتا نافذ اس كتابة حمكي ناس دكم العهد القديم والعهد الجديد والنصوص لا اما بيلا بيلا شو ما هلز بيشتغلم؟ لا بس داخو كان انكو ايما فرة ايما محرفة تما عادش تك برتوكك محرف هذاك خا ام كي وان ايتا ام كي بلكي بمسلمون بن تخير كي نود اري دبنافج ديني من دبنافج ديني مش بس دبنافج مديني تمام دف دف دم دسري مدى نتي اوفيتن سر دينتا تمام هونه دف سيره د سري انسان ده دف نتي اوفيتن تكاري بيجي مش ما تبوي مسيحي تكاري تشد تشد عجبان بس لا اوكي يا لا تبرسمي يا كمين برسفه لفانا قاريني ام بشدو نورن تمام بيش ما بتعرف قلت تمرتك كده هارت كار جهنمه لتكار جناتي يا بقى انا زونم يا بقى ازونم لا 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 انا انا حسب اعمالي من حسب اعمالي من ايجو ايجو على وقت ايجو الشركات بخديت على انا كما زي شم جنتي طبعا نكو نكو قلت نكو في سونية بمرة كده داري زيح ان شاء الله زي شم جنتي ان شاء الله چي يا به چپ يا به راست. يا اخي ما كتابي منوكته محرف على يا حول الله دیسا بعضی دیسا بعضی کتابا ملت ترو کتابا گیدین یا لیکی ت تنکو سونیه بمره تکدا داره. هات جوابات مدا ازيد شم حسب اعمالي من وقتي قوا شركاتي بخدي تعالى نكم الميشكم روجي بقرم از تشتي بيس نكم زي شم جنتي. برسفكش دوية دب مده يا كم جناتي يا كم جهنمي. مو فاهم يا اخي تحافظ نكريا شويه مسيحيه بعلم وبفهم. لا لا از خو مشرك كافر تمام هاتي ج بنت مؤمنه برزدكه تمام تبمرتك كده هره سادي سات جهنمه ل سادي سات جناته یا به هف یا به هف بس. و تو نزانه به نزانم پیغمبر جی گو نزانه که به من واچه ببه ميكروفون تا قرت بيلتا بوكس لي خستا شكر. أري رسول عليه الصلاة والسلام رسول عليه الصلاة والسلام جو ما أنا إلا بشر مثلكم يوحى إلي يعني بالأخير البشر وما أدري بما يفعل بي ولا بكم وأنا زون ميكبه من واشببه ونازم شدبه فهو نزونه كي كدو هاري هاري جهنمي لك هاري جناته فنزونه. Fetö بس tu jî bêjê me Fetö me jî me nizanê. دقيقة دقيقة ما تعلميني انه ام نبيجن انه امي كنا جهنمي ولا امي كنا اجر ام ام لازم ام نبيجن ولكن Na او na الرسول na عليه te الصلاه والسلام wî زاني شي nizanî. جنتي Na وي na جنت wî hewil de got nizamê ke min wa çi be. Ka war bixwîn ji min re pirtûkê. Vek pirtûkê xwe. Vek. Ka ji min re Suret el Konî ha Suret el Ahqaf bixwîn. Ê neha. Tefesîra jam إيه xwe de خدي me de. امس درفه من ها قران الجنة الدرفه ما الدرفه ما Te قران hefz te الجنة غير Quran جار ان شاء الله te te hefz nakirî Quran. الرسول عليه الصلاة والسلام قلت أنا بشر مثلكم يوحى إلي يعني أنا بالأخير çer أو wê ayetê بشرة dikim. يعني Dibe qul ma kuntu bid'an min ar-rusul wa ma adri ma yuf'alu bi wala bikum. Xelas. A wek pêxemberekî wek Resûlekî min Resûl na pêxember jî. Wek Resûlekî me ez nizanim êkê bi min wa çi bibe. Fe tu jî hirû gerek dibêje ez ez jî nizanim طيب êkê bi min طيب wa çi تمام bibe. تمام Tu jî wa be. Ka wa طيب bibe. طيب جو أزنها بو مسيحي مصيري من شيا كاريج مربيجي Taib teke derbasî mijharê Mesîh bibe mişkila jametin em derbasî min lê dibe te rêzê min û miletî layvê de bigire. Te rêzê nikane bigire ez nikarim يسوع te re tankim. يسوع دبيجي رجاء قيامتي بي اذهبوا عني يا فاعلي الإثم لا أعرفكم قط Tamam daxwe ke te gotinê min bîstinê berî tu bêje wan. Me bi te re got eger te ke ser Mesîh min re biaxife dibe te rêzê min û layvê ve bigire. Got te konê. Te konê em ê têkevin ê. Çû bî? أول شيء يسوع نبيا نبي الله سيدنا المسيح عيسى Navê بن wê مريم navê wî İsa'yê Ne Mesîh ilaha. e. Navê wî bi Kurdî İsa'yê Mesîh e. دنجي قطبي Dengî min tamam ê layvê de دنجي قطب بينزل جمنا الجمتين عن Piştî te dît û te nizane kê bi te çi bibe piştî mirinê û pirek wano jî hene û pêxember xwe jî got nizame kê bi min wa çi be. Fe dibe te li rêkekê bigere ku tu xilas bibe ji bin gunehê xwe. Û Mesîh jî ew gotina Xwedê ye û Xwedê û gotina xwe yekin طيب û û Xwedê hat ser erdê û Mesîh kir qurban ji ber me gişkava û jin ve Mesîh rakir ezmên. Em gî ji mirinê rakirin î pê bawer bike. Fe كي كي دقة دقة فبيرن دقة pirsê دقة te çi كي ye? مس كي كي رح دقة بس كي كي رحي مسيح بر وكي رحي مسيح جارك دي فقران كاريج مربيجي Ez konim ji te re السيد bêjim, المسيح ez يلا konim ji te re bêjim, ez muqat meke. Muqat يلا meke. تفضل Okay, تفضل. Saet xweş. Spas. Cama Xwedê ne mehdûd e. Em nikon cama em nabên û Xwedê li vir heye li vir tune. Em nabêjin ku Xwedê hat ser erdê bi şeklî însan bi heyet însan wek mirovekî hat ser erdê û em bên xelas Xwedê tenê di wir de bû û li li dernê din tune. Xwedê li her derê. Xwedê kone bi deha mirova dokeve ser erdê. Xwedê کوک نه محدود قادر على كل شيء وكل جمع مشكري كونه هر تشتکی بکی كونه نهاد لسر زمانی الكودي الكودي مباخفه دقة كونه دقة سر دقة زمانی هر بين مروفکی نقطة با نقطة آخفه دقة مقط دقة معك قط معك نما الكودي بو مقط الكودي معك لا لا دقة بس اشتر دقة تشتکی دقة دبیجم بس اشتر تشتکی دبیجم مدنگی تل الكودي بس جنطة دخ دانية انه يا شيخ قادر على كل شيء ها هاي ما مگرافون گرت تکجی وکی سورا بکه همه مگرافونه تا بگرن ها مدەنگی خۆ کری سێست مدەنگی تاکری ساد یۆنێ تە دانکێ دانکێ ئێ من دجۆرە دەنگی مژی تا بلندترەکە حەسە خۆش هین ڕۆکم ئێ هین ناوبەعکۆم حەسێ بە 500 ژیکەم جام خۆ یعنی کوک دەنگی تا هەندۆ ببێ فاکوک مێتم قاتعا ماکە ئەو بۆش تاڕە مەگرەفونە دیسە انه الجمتة الاله قادر على كل شيء پالکێ تۆلیە تەڤاکێ مەسیح دەبێ هل التجسد صفة نقص ام يعني صفة إلهة ولا صفة نقصة؟ هل الإله يحتاج أن يتجسد؟ هل الإله يحتاج إلى تجسد يا جوان پرسکێ لكي يثبت پرسکە ألوهيته؟ پرسک خۆ پرسکە تا دسێ پرس هل پر عندك ئازماکە الإله سارشی جواب يحتاج کەم إلى تجسد؟ خدای نامحتاجی انو به معربه سر عرضه طيب لی يعني سؤال أولي دقیقا کم کنه که برسفه چه بدم و یه چه ندم تو پرس برسفه دم یالا بد بعضی پرسک دن وانا نوبه لا يجوز حرام شبكة الجم من مضبوطة قال لك إيه، شبكة الجم مضبوطة بس أز بجمة السؤال من هل الإله يحتاج إلى تجسد يا جوان؟ تمام ميكروفون هل خو إلهك بقرا حتى يحتاج إلى خلص كم تجسد إلهك؟ طيب ميكروفون خو بقرا يلا تمام وكما قلتي خدا كونه جيبك خدا لجوري برسيتاجي نا محتاجة بمعرفة لسر عرضه ليه مروف لسر عرضه إنسان لسر عرضه گرک خدا. Xwekî însên bike heta em jê fehm kin. Onca kawe jî bi qulaq be, bi dev be, bi çav be wekî me 100% însan be welakin rihê Mesîh ne wekî rihê min û te ye. Rihê Mesîh rihê Xwedê ye. Xwedê mutecesed e di Mesîh de. Fe Mesîh 100% însan û 100% Xwedê ye ji bo em gotina wî fehm bikin. Ji bo em gotina Xwedê jê bibîsin hev Mesîh yanî ne kêm ne طيب zêde. تمام ده تمام الكودة دانيا انه انا اله انا اله اعبدوني كودة دانيا جمت نفسك هيا اوكي اكيد سad nasîb te dim. Bes mikrafonê bigir û miqat me kin. تمام ليه؟ يعني از کنم آیات که تنه بتادم و خالص مثلا و کنم 20 آیات بتادم بخو مسیح نوتی ور سر عرضه معجزات و چیکه و هی و خدای و ما ما عباده کن و نظام چیک و اقون سر خدای من نا نوتی تعدی خدای بکه لی مسیح ام بناوا پلکه تفری تو تف تولیش پرتوکه گوچه قلت از دسبيك مضاومة أنا الأول والآخر البداية والنهاية أنا هو الألف والياء فهو صفاتي كان صفاتي خدينا وخدا الأول والآخر ده قرآن ده ده حر ده مسيح جو أنا هو الأول والآخر جو أنا هو نور العالم من يتبعني فلا يمشي في الظلمة جو أسي شقة في دنيا ما يديما بماشي جهنم ده نو ماشي نعم جو أنا هو الطريق والحق بتعاليم والحياة إلهية دقيقة دقيقة بس بالتعاليم دقيقة الإلهية خلاصكم هاتية بس دقيقة بتعاليم بس دقيقة مقط معك أكيد تكملكم هنا گوچه هنا گوبری ابراهیم گوبری وین ابراهیم ببینن ابراهیم از دیدم و کیف خوش بی مسیح واگوت به ملت یهودی را له یعنی هم بری ابراهیم وار نوف یهودی دارا ابراهیم گو از دیدم و کیف کر يعني فبنرن هذا ومسيح قلت از ريكم ريكي وين بجام خدای جنن قو از حياتم از جيانم قو از ريك انا هو الطريق والحق والحياة كاسكي نكوني بكتب از راستيمه كاسكي نكوني خدای تاني راستي مسيح قو از راستيمه قو از شقه في دنيمه و باش مسيح شاگرته خورا گو چه گو خدای دمه دای وکوری باراده که اوکی و گو ای از دیتم چه ای از دیتم چه گو خدای دید ای از دیتم خدای دید يعني معجزات دكم هو في نفسه معجزاتنا خدای دكه فخدای دم دای و کوری بارا دكه و گو از خدای و یکن یوحنا دهاسه از خدای و یکن له هوا گی گوتنه مسیح و گو گو دس سه بنوبی مکون بین از دو ارته وان دامه یعنی رو اکه دعا بکم و به خدای طيب مدبیسی تمام حول تمام جامنه فمسیح دبه گو دس سه بنوبی مکون بین جویان از دو ارته وان دامه يعني كوني كشت تمام آخر البيغمبر سؤال كوني از في گوتنا اشتكي ما بكه ذاك بم شبكة الجم من نقلك يا زيز آخر سؤال يسوع بيجيتا ما أرسلت إلى لخراف بني إسرائيل الضالة أنتم لستم خراف بني إسرائيل لماذا اتبعتم شما واتباعا تمام دي مسيح واتباعا كاتنا مسيح كر وإن يهودينا وإن يهودينا يسوع قال لقد جئت لخراف بني إسرائيل الضالة كات كاري جوابي بدي أزيدك ماشي اوكي هاف گوتنا راست مسیح هات سر عرضه چم که هین جروا سفتح دا ملتی اسرائیل مصر لبن عبودیت فرعون دا خدای موسی شان نور جبو ملتی یهودی ج او درخه ج مصر درخه وین اسرائیل عرضه وان چم که وان بان خدای کر گوت وره ما خلاص که جبن عبودیت فرعون و خدای موسی شان و وگری ور مسیح جی هات هات ملتی یهودی خلاص که گلک پیغمبر شانده بون لسر یعنی نه خدای پیغمبر رو جزمه چین سر عرضه به این اشخاص نارادند که هاوجی مکتوبه خدا دگینن که دگینن ملت اسرائیل انه مسیح که وره و خلاص بکه و در و ها واکی نکو گندیه جی گوتی انه مسیح گوتی انه از هاتم جبو و اتن هاتم جبو و تا جوان تکر مانجه شی تب ورچیه فدبه ام چه بکن ام پرتوکه هین بخوینن تاوی اصحاحا خواند اصحاح دی را جی بخوین گوتنه مسیح تمام بخوینن مسیح دی را گوت چپ شاگرد خورا گوت هرن مزگنیا من لتاواهی عالم گی بلاف بکن ای باور کر به گوتنا من و نوی بعمدینن اعتماد البيشه كنيسة وملات وخديفا وإيه خلاص ببي من آمن واعتمد خلص ويذهبوا إلى العالم أجمع وبشروا الخليقة كلها تشا بالإنجيل قارن عالم قشكي بمزجن يوم بلافك فمسيح جيجي مسيح جواز ريكم وراستي موجيانم يعني فدبي عم برتوك يجيبوا خين نتار آياتك جام يكي عرب هونه و هوا پیش عریمه بکه فپرتوکه گی بخوینه اصحاح دیوه را جی بخوین انجیل متى تواجه خوندی هر اصحاح داویه جی بخوین چیروکی گی بخوینه گوتنه مسیح دست که حیات داویه گی بخوینه وانو کی غیری وانا نامشه اوکی فاذا خوازه کتاب انجیل بخوینه رقم دو یازمش که جور متابعه لیخن. Û ser xwest ji min re reqem du bişînin. Okey kitab belaş e tu li ku rûniştî em kanin kitabê bagînin. Mesîh hewrekê dûrê ye, hew rastî ye. Wîn heta siba derin û şerî Mesîh bikin wîn pê nikanin. Fe ortaq li we dimînê. Okey. Fe î dixwaze reqem du duyê yazdike û ji wir mutabea lêxin û ser xwest Messenger, Instagram wîn kanin li wir reqem du du bişînin. Ez ê û derê em ê bi hev re denkin der bikin. Okey.